التلاميذ الأعزاء، نستمر في الفقرة لي برونش انفيني، الفروع اللانهائية. ونشوفوا دابا دائما راحنا في المقاربات اللي هما لي زاسيمبتوت. المقاربات اللي هما لي زاسيمبتوت نجيب لنا باش نتفاهموا مزيان. لي زاسيمبتوت الوغ غادي شفنا قبيلات لي زاسيمبتوت اوريزونتال، وشفنا امتى يكونوا ملي تكون ليميت اف دو اكس كون اكس تنفيغ بلوس لانفيني ولا موان لانفيني ايكال ا. الا كانت بلوس لانفيني غادي نقولوا سي اف ادمي اون اسيمبتوت horizontale d'équation y est égale à a au voisinage de plus l'infini, ou le cas de moins l'infini, on dit au voisinage de moins l'infini. D'abord, il y a limite f de x quand x tend vers a+, yani à droite, tend vers a, à droite, à plus l'infini. الرسم بحال هكا مثلا ها هي a. Alors, par exemple, هذا هو la droite x égale à a, ها هي شفتوها. المنحنى ديالنا كيقرب لهاد لا droite، المنحنى ديالنا كيقرب لهاد لا droite. أنا راه كاين تداخل اتونسيون. المنحنى ديالك كيقربها ادغوات، يعني ملي اكس كيقرب من ا، ملي اكس كيقرب من ا على اليمين، الصور غادي يكونوا بطبيعة الحال. الصور مثلا الا خديت اكس هنا، الصورة ديالو غادي تكون هنا. الا زدت اكس قربتها من ا غادي الصورة غادي تطلع. كل ما اكس قربت من ا كل ما اف دو اكس كتكبر بزاف. كل ما اف دو اكس كتكبر بزاف. دونك اف دو اكس كتمشي لبلوس لانفيني ملي اكس تؤول الى ا على اليمين، كون اكس تون فيغ ا à droite. Alors dans ce cas-là, on dit que CF admet une asymptote verticale d'équation x est égal à a. CF يقبل مقاربا عموديا معادلته x كتساوي a. نفس الشيء إلا كانت ليميت اف دو اكس كون اكس تون فيغ ا موان تعطينا بلوس لانفيني، بحال هذا الرسم هذا مع اليسار، يعني ا موان يعني ا غوش دو ا، كون اكس تون فيغ ا ا غوش. الصور كل ما قربات اكس هنا، الصور غادي يمشيو يطلعوا بزاف، ils prennent des valeurs de grande valeur. donc f de x كتمشي بلوس لانفيني ملي اكس كتقرب من ا موان اللي هي تقرب من ا ولكن ا غوش. إلا عطاتنك حتى هي بلوس لانفيني حتى هي CF admet une asymptote verticale d'équation x égale à a. أولا ممكن يكونوا بزوج a moins et a plus، بحال هذا الرسم هذا، كون x tend vers a plus ولا x tend vers a moins، f de x tend vers plus l'infini. Dans ce cas-là aussi, CF admet une asymptote verticale d'équation x égale à a. وحدة فيهم كافية أنك تقول لك بأن CF admet une asymptote verticale d'équation x égale à a. كاع لي droites لي verticales l'équation ديالهم x est égal à un nombre déterminé. ونفس الشيء عاوتاني كي الا كانت عندنا بدل بلوس لانفيني هنا عندنا موان لانفيني، يعني كون اكس تون فيغ ا موان ولا ا بلوس ولا بزوج بهم يعطيوني موان لانفيني، غير وحده فيهم كافيه. ليميت اف دو اكس كون اكس تون فيغ ا بلوس تعطيني ا موان لانفيني، ولا ا موان تعطيني موان لانفيني، ولا اكس تون فيغ ا يعني ا موان ا بلوس تعطينا موان لانفيني. دون سو كا لا اوسي سي اف ادمي اون اسيمبتوت verticale d'équation x égale à a. Voilà, ça c'est pour les asymptotes verticales. Donc je fais les asymptotes horizontales, je fais les asymptotes verticales, je fais les vidéo الاخر شفنا horizontal. دابا غادي نشوفوا les asymptotes obliques المائله. alors شنو كتقول لك؟ شوفوا في الرسم هنايا، شوف هذا المنحنى هذا، هاد لا دروات، هاد لا كورب هادي ديال اف. alors كل ما اكس مشي لبلوس لانفيني كل ما اف دو اكس ديالنا غادي تزيد وغادي تبقى ماشيه مع هاد لا دروات هادي. هاد لا دروات اللي ليكواسيون ديالها y est égal à x plus b. نتوما عارفين بان اي دروات ليكواسيون ديالها على شكل y est égal à x plus b. دونك الى المنحنى ديالها حتى هو غادي يمشي مع بلا ما يقيسها، ولكن زايد ويقرب لها، زايد ويقرب لها ما ماشي ترومبي ان بتي بو هنا، ما خصهاش تقيسها ولكن زايده وتقرب لها. Bien sûr, c'est très difficile de faire à la main, ولكن une approche. Voilà. Donc, CF, la courbe de F, s'approche de la droite, كتقرب من la droite, mais les x, il prend de grandes valeurs. Donc, la propriété, qu'est-ce qu'elle dit? Si la limite de f de x moins ax b, moins ax plus b égale à 0,
quand x tend vers plus l'infini, alors CF admet une asymptote oblique d'équation y est égale à x plus b au voisinage de plus l'infini. يعني ملي x تمشي تاخذ لي فالور الكبار بلس لانفيني اف دو اكس الا درنا مثلا هنا شي بوان. شوف هنا ها هو واحد لو بوان مثلا الا درتي بلا كورب غادي تجي له اف دو اكس، وإلا درتي له الصوره ديالو بلا دغوات، الا حتى هي تعتبرها بهاد لا دغوات، غادي تلقى هي ليماج ديالو. شنو هو الفرق بيناتهم؟ مينيم presque zéro. داكشي علاش la différence entre f de x et x plus b, la différence est presque nulle. Presque nulle. Quand x tend vers plus l'infini, هاد la différence بيناتهم s'approche de zéro. إلا كانت عندك هاد الخاصية هادي، إلا خرجتي شي تمرين وخرجتي limite f de x moins ax plus b quand x tend vers plus l'infini égale à zéro, alors dans ce cas-là, on dit que CF admet une asymptote oblique d'équation y est égale à ax plus b au voisinage de plus l'infini. والشي اللي ينطبق على بلس لانفيني ينطبق كذلك إلا كان عندنا موان لانفيني، غير الفرق هنا غنديرو موان لانفيني وهنا غنديرو au voisinage de موان لانفيني. دونك وإلى فيديو قادم إن شاء الله.